گلي او گلي جلدي ماني ٻڌي آ ته مان پنهنجي يار حوالي سان جيل ۾ ملاقات ڪري اچان. ڀلا توکي ڪهڙي خبر ته حوالي کي ڪهڙي جيل ۾ رکيو اٿن؟ مون کي خبر آ. خبر اٿئي گلي، مان رات خواب ۾ حواليء کي ڏٺو هو. هو ڳاڙهي رنگ واري جيل ۾ بند آ. خبر اٿئي گلي، يار حوالي مون کي ڇا پيو چوي؟ چوي پيو ته مون کي پوليس وارن ماريو گهٽ پر بيعزتي تمام گهڻي ڪئي اٿن. منهنجا گلڻ، خوابن جي آسري تي ايترو ڊگهو سفر نه ڪر، نه ته ٿڪجي پوندين. نه گلي نه، اهو يار ئي ڪهڙو چئبو جيڪو ڏکي وقت ۾ ڪم نه اچي. توکي ڪهڙي خبر، يار ته يار هوندا آهن نه چري. پر وڃين ڪيڏانهن ٿو، ڪهڙي شهر ويندين؟ اها ته مون کي به خبر ناهي، پر چوندا آهن پڇڻا نه منجهڻا. انڌن ملتان لڌو آ، مون کان وري حوالي ڪونه لڀندو. هاڻي تون گلي جلدي ڪر، مون کي ماني ڏي ته مان وڃان. او منهنجا گلڻ، گلاب جا گل مڙي وڃ، نه ته رلي ويندين. رلي ويندس؟ نه گلي، تون اسان کي ڊيڄار نه، اسان اڳي ئي ڊڄڻا ماڻهو، مٿان وري تون ڊيڄارين ٿي. رات مون کي خواب ۾ منهنجو يار حوالي روئي روئي مهڻا پيو ڏي ته يار گلڻ مون کي تون آزاد ڪراء مان هتي جيل ۾ وڏي ويل ۾ آهيان. چئي پيو پوليس وارن مون کي ڏاڍو ماريو آ ۽ هتي سيء به ڏاڍو آ وري سمهارين به برف واري بستري تي ٿا. ٺيڪ آهي. مون پلي ۾ پلاء رڌيو هيو. سوچيو هو ته امان ۽ بابا جي لاء ذري پرزي رکندس، پر جي تون نه ٿو مڙين ته ڀلا کڻي وڃ. پر اهو ته ٻڌاء ته موٽندين ڪيڏي مهل؟ گلي، اها ته مون کي به خبر ناهي. چون ٿا ته اسلام آباد شهر آهي. حواليء کي اوڏهين کڻي وڃي بند ڪيو اٿن جيل ۾. ها، اسلام آباد، اتي مسلمان رهندا آهن اسان وانگر. چڱو چڱو، هي وٺ. هڪڙو منٽ بيهه ته ٻه ٽي رپيا ڏيانء. هي پئسا کنيون وڃ، متان ڪاٿي ڪم اچني. وٺ. چوندا آهن ته ماء ته ماء آ پر تون به تون آ. صدقو مان صدقو وڃان تنهنجي هن ٽهڪ تان. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.